باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ویور، میں تساں نا میزبان محمد شباب۔ تساں تکی رہے اپنا فیملی یوٹیوب چینل شباب ٹی وی چینل۔ جی ویور، اج تساں نی خدمت اک نویں ویڈیو کنی حاضر ہویا۔ امید کرساں اج نی بنائی گئی ویڈیو تساں کی پسند ایسی۔ جی ویور، جس طرح کہ تساں کی معلوم ہے کہ رمضان شریف اج الحمدللہ سٹارٹ ہوئی رہیا ہے، اور انشاءاللہ ہوئی سکنا اج تراویح ہوئے اور کل روزہ ہوسی ہے۔ تے میں دعا کرنا کہ اللہ پاک اساں کی 30 روزے رکھنے توفیق دین اور اساں کی نماز تراویح پڑھنے نی توفیق دین۔ تے اللہ پاک اساں نے روزے اور تراویح قبول کرن۔ تے میں سارے کی یہ پیغام دیساں کہ جنہیں جنہیں ویراں، بھائیاں، بھیناں، بھرا پچھلے سال روزے نہیں رکھے، اس سال نے ماہ رمضان اک مہمان بنی تے آئی رہیا، تے تساں اس نا ضرور استقبال بھی کرو اور تساں روزے بھی رکھو۔ اور جڑے جڑے بندے روزے نہیں رکھنے، تساں انہاں کی آگاہ کرو کہ تساں رمضان شریف نے تقدس نا خیال رکھو اور روزے رکھو۔ جڑے یوٹیوبر ہے، مثال طور ماڑیاں سسٹراں یوٹیوب پر کم کرنیاں وین، اور ویر بھائی جڑے جڑے بندے ویڈیو تکی رہے یوٹیوبر، خصوصی طور پر یہ ریکویسٹ ہے کہ تساں سحری اٹھو، نال ولاگ ہی شروع کرو اور رمضان شریف نے حوالے نال تساں دسو کہ اج نا دن تساں کیسا گزریا، روزہ کیسا گزریا۔ اور جڑے ویر بھائی ہے جڑے تراویح پڑھسن، تساں کی یہ ریکویسٹ ہے کہ تساں تراویح نے بارے وچ تساں مزید دسو اور روزے نے بارے وچ، افطاری نے حوالے نال، ٹھیک ہے۔ اور کوشش کرو جڑے غریب غربا لوگ ہیں، مسکین ہیں، یتیم ہیں، انہاں نا لازمی خیال رکھسو۔ اے نہیں کہ تساں صرف اپنا خیال رکھو، انہاں نا بھی خاص خیال رکھسو، ٹھیک ہے، کہ انہاں نے کس طرح گزارا ہوئی رہیا ہوئے اور انہاں نے گھر سودا بھی ہے کہ نہیں ہے۔ میں تکیا ہوئے کہ کچھ احباب سودا تقسیم کرنے پین اور کچھ غربا تک سودے نہیں پہنچی رہے، لیکن اے ہے کہ کوشش کرنی کہ جنہیں نے گھر وچ کمانے آلا نہیں ہے، انہاں تک سودے پہنچاؤ۔ یا کچھ چیزاں کنساں، او تساں کی دساں، رمضان شریف نی آمد ہے، او فروٹ شروٹ او کننے آں، باقی تکنے آں فریزر وچ کہہ کچھ ہے کہہ نہیں ہے، تے اے تکساں، باقی جلے آ کے تساں کی دسنے آں مزید۔ ہے کوئی نہیں۔ فروٹ شروٹ مالٹے وغیرہ تے ہن، اور باقی کھجوراں وغیرہ نہیں ہیں، ایپل بھی ہیں، ٹھنڈا ڈرنک بھی ہے، اور باقی چلنے آں اگے۔ بیشو، بیشو، کہے؟ ہیں؟ بیشو۔ بلی سو رہی ہے جی، میری بیشو۔ یہ دیکھو۔ کیا کرنی ہے؟ ہیں؟ کیا کرنی پئی ہے؟ ستی ہوئی ہے؟ ستی ہوئی ہے؟ ہاں جی ویور، تساں کی دسیا سی پچھلی ویڈیو وچ کہ رمضان شریف نی آمد آمد ہے، لیکن پتہ نہیں ہے کہ چند چڑھسی یا نہیں چڑھنا۔ لیکن اے ہے کہ چند انشاءاللہ العزیز چڑھی آیا۔ اور ہن اساں سحری کیتی ہے۔ تے چن جڑا چڑھیا آ ویور، او راتی تقریباً 10:30 بجے اعلان ہویا۔ تے پھر تراویح شاویح تے نہیں پڑھن ہوئی ہے، لیکن ویراں بھائیاں نماز عشاء ادا کیتی سی، تے تراویح کوئی نہیں پڑھی ہے نے، اعلان لیٹ ہونے نی وجہ توں۔ باقی میں اپنی طرفوں سارے بھیناں بھراں کی رمضان مبارکباد پیش کرنا اور یہ دعا کرنا کہ اللہ پاک تساں سارے بھیناں بھراں کی سلامت رکھن، خوش رکھن، آباد رکھن۔ تے ٹھیک ہے ویور، ہن سحری ہوئی گئی۔ تے باقی جساں مسجد وچ، باقی نال نال تساں کی دسنے جلساں ساڑے۔ جی ویور، تساں کی دسنا چلاں کہ ہن میں کم کری کندا سٹارٹ۔ کم کیڑا آ کہ شلنگی اور کہاڑی ماڑے کول ہے، کندھے پر تساں تکی سکنے سو۔ اور باقی ہن پروگرام آ، تکی رہے سو، میں پیادل جانا پیا واں کہ بکری واسطے لنگ کٹنے واسطے، ٹھیک ہے۔ تے اس تو بعد پھر منجی واسطے آنساں گھاہ، ٹھیک ہے۔ اس تو بعد پھر اگے جڑا مشن ہوسی، بہت اچھا مشن ہوسی، او تساں کی دساں کہ اج کہہ کچھ ہوسی، کہہ نہ کچھ ہوسی۔ تے روزہ بھی الحمدللہ، الحمدللہ پہلا روزہ رکھی کندا آ۔ اور اللہ پاک قبول کرن۔ تے نماز فجر ادا کیتی با جماعت، تے ہن سفر ہوئی گیا شروع۔ تے جلے آ گیا۔ تے تساں تکی سکنے ہو کہ میں والی بال گراؤنڈ ہے جڑا، اتھا قریب پہنچی آں۔ باقی آواز سننے سو، مختلف آوازاں ایدیاں سن پرندیاں نیاں۔ سماعت کرو۔ چڑیاں، بڑے پرندے، کافی خوبصورت خوبصورت صبح نے وقت ماشاءاللہ آوازاں نکالی رہے۔ باقی والی بال نا گراؤنڈ تکی سکنے ہو۔ اے دن جڑے ہن رمضان شریف نے ہوسن، گیماں ہوئی جاسن سٹاپ، کیونکہ رمضان شریف انشاءاللہ عیدی بعد پھر گیم ہویا کرسی والی بال نی۔ تے مزید اگے چلنے آں، مزید دسنے آں۔ ویو چیک کرو جی، ماشاءاللہ۔ آہستہ آہستہ درخت بھی مولنے پن، تساں تکو، ماشاءاللہ۔ کتنا بیوٹیفل ویو نظر آئی رہیا۔ اور ٹریز چیک کرو، چلنے آں اگے۔ اے ساڑی گندم ہے، اس نے گھاس زیادہ ہوئی ہے، باقی بکریاں دا کپساں بکری واسطے، او تساں کی دساں۔ ویور تساں تکی سکنے ہو، لنگے نی لد میں کپی گھندی ہے۔ تے ہن تقریباً 1 کلومیٹر، 1.5 کلومیٹر نا فاصلہ ہونا چاہیے نا۔ اس کی چائی تے کھڑنا ہوئے۔ اے تساں تکی سکنے اتھوں کٹائی کیتی ہے اس نی۔ تے بارش وی نکی نکی شروع ہوئی گئی ہے۔ تے ہن اس کی فوری طور چاساں تے گھر پہنچساں۔ تکیا کہ گھرا نا کم ہی کیتا ہویا ہے۔ اس تو بعد ہن رخ کرساں بازار نی طرف۔ تے مزید دسنے آں۔ آئی جو ساڑے نال۔ جی، سموسے ہو گئے نے تیار۔ تے ادھر تساں اگر نظر بائی اڑو تے تکو پکوڑے۔ نمک آخنے تھوڑا زیادہ ہے، لیکن ہے بڑے چنگے پکوڑے نے۔ تے جڑا کھاسی نے ایک باری، تے دل تے کرنا، پر چیک کرو نے۔ لاؤ جی سبزی آلی گڈی، ماشاءاللہ۔ ہر رنگ نی سبزی انہاں کول موجود ہے، مرچاں، کیلا۔ جناب، کیلے نا ریٹ کیا ہے سر؟ ویور، تساں کی میں باقی ولاگ تے دسنا سا پیا، تے نالو نال ولاگ جاری ہن۔ تے میں بازار آیا تے میکی قاری شراز صاحب ملی گئے، تے انہاں کول پچھنے آں جناب۔ سب تو پہلے تے میں انہاں کی اپنی طرفوں تے اپنی فیملی چینل نی طرفوں تساں کی رمضان شریف مبارکباد دینا جی۔ خیر مبارک۔ تے السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ جناب، کیا حال ہے قاری صاحب؟ اللہ نا شکر ہے جناب۔ صحت پاک ٹھیک ہے؟ اللہ نا احسان۔ اج جناب کدھر دورہ آیا؟ جناب، سب تو پہلے میں تساں نا اور تساں نے چینل نا شکریہ ادا کرنا، تساں مکی موقع دتا ہے۔ تے رمضان شریف نے حوالے نال بات یہ ہے کہ سر جی، یہ ایک رحمتاں اور عظمتاں والا مہینہ ہے۔ بالکل۔ اس نے چ اساں پر آپ صلی اللہ علیہ وسلم نے وسیلے نالو، جی، جی۔ اساں پر اللہ تعالیٰ نے بڑا کرم کیتا، بڑا فضل کیتا، ایک ایسا مہینہ اللہ تعالیٰ اساں کی دتا۔ اور آپ صلی اللہ علیہ وسلم نی جڑی امت ہے نا، جی۔ اس کی اس مہینے نے اندر عبادت کرنے نے بڑا موقع ملنا۔ اور یہ آ کہ اس تو علاوہ اس نا جڑا اجر ثواب ہے، وہ دگنا ہوئی جانا، زیادہ ہوئی جانا۔ اور اج جڑا یہ پہلا روزہ ہے، اپنا رائے صاحب، اس نی گزارش یہی ہے کہ ایک تے بڑا موسم اچھا ہے۔ ماشاءاللہ۔ اللہ تعالیٰ نا بڑا کرم ہے، اللہ اپنے بندیاں پر ہمیشہ رحم ہی کرنا، کرم کرنا، انہاں کی اتنا ہی انہاں پر بوجھ بنا جتنا وہ برداشت کرے۔ بالکل صحیح ہے۔ ٹھیک ہے۔ تے اج جڑا تساں پچھیا سی بھائی دورہ کدھر ہویا؟ جی۔ بس سر جی، صبح اپنا اچھے طریقے نال سحری ہوئی ہے، روزہ ہویا، نماز ہوئی، اس تو بعد موسم بڑا اچھا سی، دل کیتا چلو اپنا ڈڈیال نی طرف چکر لائی چلو۔ بالکل۔ راتی چن جڑا کافی لیٹ نظر آیا، اس نے کیا کوئی کوئی وجہ ہوئی ہے؟ اس نی سر جی ایہہ ہے کہ جیہڑی ساڑی پاکستان لیول پر ہلال کمیٹی ہے، بالکل۔ انہاں پہلے بڑی کوشش کیتی ہے، انہاں کی چند نظر نہیں آیا۔ جی، جی۔ 8، 9 بجے نے درمیان وچ انہاں فیصلہ دتا ہے کہ روزہ ساڑا جمعے ہوسی، اچھا۔ کیونکہ چاند نظر نہیں آیا۔ جی۔ اس تو بعد کوئی انہاں کی شہادتاں موصول ہوئیاں۔ ٹھیک ہے۔ 10، 10:30 بجے نے لگ بھگ انہاں مڑی دوبارہ اعلان کیتا ہے کہ ایہہ جیہڑا روزہ ہے او کل ہے۔ تے اس وجہ تو جناب فیر اساں ظاہر ہے جس لے اعلان ہوئی جائے تو فیر اساں روزہ رکھنے نے پابند ہاں۔ بالکل صحیح۔ تے اس وجہ تو جناب اج روزہ ہے، اس وجہ تو جناب، تساں نا روزہ کیسا گزری رہیا؟ روزہ، راجہ صاحب، میں گزارش کرنا، بڑا ہی اچھا۔ اچھا۔ روزے نا جیہڑی فضیلت ہے، رمضان شریف نی جیہڑی فضیلت ہے، او انسان دن رات لگا رہے، او نہیں بیان کری سکنا۔ اور موسم تساں تکی کنو اتنا ٹھنڈا کہ اس ٹائم تک کوئی پتہ نہیں ہے کہ روزہ رکھیا ہوا یا نہیں ہے۔ لیکن دوسری راجہ صاحب گل ایہہ ہے کہ اللہ تعالیٰ اس بندے کی ہمت دینا، طاقت دینا۔ جی، جی۔ جس بندے روزہ رکھیا ہونا نا، اس کی ہمت طاقت ملنی ہے۔ اور روزیاں تو علاوہ تساں تکی کنو کہ بندے دن وچ پورا او کھانے رہنے، سارا کرنے، لیکن انہاں کی صبر نہیں اچھنا۔ لیکن ایہہ رمضان مبارک وچ صبر نا مہینہ آ۔ تے اللہ تعالیٰ، ماڑی یہی دعا ہی ہے تساں واسطے اور سارے لوگاں واسطے، آپ صلی اللہ علیہ وسلم نی پوری امت واسطے۔ بالکل۔ ایہہ جیہڑا رمضان مبارک نا مہینہ ہے، اس کی تساں ایہہ ضائع نہیں کرنا، اس نے چ عبادت کرنی ہے۔ جیہڑا وی لمحہ تساں کی ملنا، جیہڑا وی موقع ملنا، نماز، تراویح، ذکر، اذکار، عبادت، ریاضت، اس نے سارے چ تساں مصروف رہنا۔ بالکل۔ اک لمحے نا نہیں پتہ کہ شاید اگلا آنے والا رمضان نا مہینہ اساں کی نصیب ہوسی۔ تساں پڑھے لکھے بندے ہو تے ماشاءاللہ۔ تے جناب، جیہڑے بندے روزہ نہیں رکھنے، میں چاہساں کہ تساں آخری پوائنٹ پر ایہہ انہاں نے بارے وچ وضاحت کریو، جیہڑے بندے روزہ نہیں رکھنے۔ میں راجہ صاحب انہاں واسطے صرف یہی دعا کری سکنا کہ اللہ تعالیٰ انہاں کی ہدایت فرمان کہ روزہ جیہڑا آ، ایہہ بدن نی عبادت ہے۔ بالکل۔ جیہڑا ساڑا جسم ہے، بدن ہے، اس نی عبادت ہے اور اس نی زکوٰۃ ہے۔ اور جیہڑا بندہ اپنی جسمانی نی زکوٰۃ نہیں دئی سکنا، اپنے جسم نی، اپنی باڈی نی نہیں دئی سکنا، جی۔ اس کل اللہ اگے کیا جواب دینا؟ بالکل۔ جدوں رمضان مبارک نا مہینہ اساں پر فرض ہے، جیہڑی چیز فرض ہے، اللہ تعالیٰ نا جیہڑا حکم ہے، جی۔ اس نے پر اساں کی ضروری اس نے پر عمل کرنا چاہیے، اس نی پاسداری کرنی چاہیے۔ اگر اللہ نے حکم کی اساں ٹھکرانے پے آں، پاسداری نہ کرنے پے آں، گویا فیر اللہ تعالیٰ نے اساں نافرمانی کرنے پے آں۔ بالکل۔ بہت شکریہ جناب قاری صاحب۔ اللہ پاک سلامت رکھے۔ بہت شکریہ راجہ صاحب، بہت شکریہ۔ جزاک اللہ جناب، بہت شکریہ۔ اوکے، اللہ حافظ۔